اسلام عليڪم دوستو ڇا حال آ اميد آهي ته سڀ خوش هوندؤ اڄ مان توهان کي ٻڌايان ٿو ٽڪ ٽاڪ ڏسي ويڊيو ٽڪ ٽاڪ جا ان تان توهان پئسا ڪيئن ڪمائي سگهو ٿا آسان طريقو آهي مان توهان کي ٻڌايان ٿو ته هڪڙو ماڻهو جيڪو آهي دبئي ۾ ويٺو آهي ان اهو ڳالهه ڪيو ٽڪ ٽاڪ جيڪو آهي پئسا ڏيندو آهي ٽڪ ٽاڪ مان پئسا توهان ڪمائي سگهو ٿا ويڊيو ڏسي ليڪن اهو ٽڪ ٽاڪ نه آهي اهو ٻيو هڪڙو ايپليڪيشن آهي مان توهان کي اهو ايپليڪيشن ڏسيان ٿو توهان به اهو ايپليڪيشن ڊائونلوڊ ڪيو ۽ ان جا پئسا ڪيئن ڪمائي سگهو ٿا ان جا پئسا وڊرا ڪيئن ڪري سگهو ٿا جيز ڪيش يا ايزي پئسا ۾ ته اهو به مان توهان کي طريقو ڪار ڏسيان ٿو ليڪن اهو ٽڪ ٽاڪ نه آهي اهو ماڻهن جو ڀل آهي هي آهي ٻيو ايپ آهي صحيح آهي نه ٽڪ ٽاڪ جيئن هوندو آهي نه ڏس ائين آهي توهان کي پلي اسٽور ۾ وڃڻو آهي ان جو نالو توهان ڏسي سگهو ٿا ان جو نالو توهان کي ڪاپي ۽ تان اسڪرين شاٽ ڪڍڻو آهي ان جو نالو توهان کي ياد ڪرڻو آهي ان جو وڃي نالو سرچ ڪيو هي ايپ توهان وٽ اچي ويندو هن ايپ تان توهان پئسا ڪمائي سگهو ٿا هينئر مان هن کي اوپن ڪيان ٿو توهان ڏسو. جي هي مان اوپن ڪيو آ اوپن ڪرڻ سان هن جا ويڊيو جيڪو آهي اهو هلندا صحيح آ نه ويڊيو هلندا هن جا هن جا ويڊيو جيڪي آهن اهي هلندا پيا صحيح آ نه ويڊيو هلندا هتي توهان کي مٿي ان باڪس نظر اچي ٿو هي کلي ويندو ته پوء جيڪو آهي توهان جا هتي ڪوائن ٺهندا ڪوائن جا توهان کي پئسا ملندا ته هي ويڊيو مان ڏسان ٿو جيئن ويڊيو توهان ڏسندا ويندو جيئن گول ڏسو هلي پيو ٿو اهو گول پورو ٿيندو هي ڊٻو کلي ويندو ڊٻي جي اندر ڪوائن آهن ڪوائن وري هيڏي توهان جي پئسن ۾ ٽرانسفر ٿيندا مان توهان کي ڏيکاريان ٿو توهان به هي ايپ ڊائونلوڊ ڪيو ۽ کوڙ ماڻهو پئسا ڪمائي رهيا آهن ڇو ته اسان سنڌي جيڪي ڀائر آهن انهن کي خبر نه آهي ته ارننگ ڪيئن ڪيون يا پئسا ڪيئن ڪمائي سگهون ٿا مان پاڻ اڄ هينئر ٺاهيو آهي ان جو اڪائونٽ ان جو اڪائونٽ ٺاهڻ سمپل طريقو آهي توهان به ٺاهي سگهو ٿا صحيح آهي نه مان توهان کي وري اڪائونٽ ٺاهڻ به ان جو سيکاريندس ٻئي ويڊيو ۾ ڇو ته ويڊيو وري وڏو ٿيندو هاڻي ان باڪس هاڻي کلڻ وارو آهي توهان ڏسي سگهو ٿا کلي ويو هاڻي مانکي ان تي ڪلڪ ڪرڻو آهي مٿي هڻڻو آهي ان کي هڻڻ سان ڏسو مان هڪ هزار ڪوائن جيڪو آهي هتي جمع ڪيو آهي بهرحال مانکي هتي جيڪو آهي ته هتي پئسا جيڪو آهي نٿو ڏيکاري صحيح آهي نه هتي پئسا به لڀن ٿا مان ٿورو هڪڙو منٽ توهان کي ڏسيان ٿو ته هتي پئسن وارو جيڪو آهي نه هتي وري پئسا به ڏيکاري ٿو صحيح آهي نه هتي پئسا ڏيکاريندو آهي ۽ هتي جيڪو آهي ڪوئن ڏيکاريندو آهي هڪ هزار مان ڪوئن ڪيو آهي ۽ توهان کي جي پئسا وڊرا ڪرڻا هجن ڪيئن ڪندؤ ته ان لاء هي وڊرا لکيل آهي هن تي توهان ڪلڪ ڪندؤ ته ڪلڪ ڪرڻ سان هي جيڪو آهي هتي توهان وٽ آپشن اچي ويندو هيٺ مان وٽ هينئر مان ٺاهيو آهي ڇو ته منهنجا ڪوئن ٿورا آهن توهان جيترو هن تي ڪوئن ٺاهيندو هتي ايزي پئسا جيز ڪيش لکيل هوندو صحيح آهي ايپ ٺاهيو ۽ پئسا ڪمايو اميد آهي هتي ويڊيو توهان کي سمجهه ۾ اچي ويو هوندو.